مزد حاضرین و سامعین کرام، تمام حمد و ثنا اور سب تعریفاں اس ذات وحدہ لا شریک، اس خالق و مالک دی ذات واسطے نے کہ ایک لفظ فرمان دے نال، کل کہن دے نال تمام کائنات پیدا فرمائی، اور نہ تمام نات جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اس ذات اور مقدس پاک ذات واسطے ہے جس کی خاطر یہ لفظ کن فرمایا گیا. اس دے بعد میرے تمام حضرات و علماء کرام جنہوں نے اپنے بیانات کو محضوظ فرمایا اور اپنے آقا و مولا دی حمد و ثنا اور تعریف فرما کے ساڈے دلوں منور فرمایا، اور نہ خانان حضرات شیر بیان جو تشریف لیائے نے انہوں کی مہربانی نال ساڈے دل دے وچ ایک محبت اور پیار کا ایک ہور ولولہ انگیز ایک بات اٹھی ہے، جس کی بنا سے میں علماء کرام کے بیان تو بعد تو کوئی ضرورت نہیں ہوں دی. لیکن عام یہ دیکھا جاتا ہے کہ اچھے اچھے کھانے کے بعد اگر چٹنی بھی نہ کھادی جائے تو اور مزیدار کام بن جاتا. تو اس واسطے یعنی اس محفل پاک کا مفہوم اور جو اس محفل پاک کے انعقاد کرن کا جو مقصد اور مفہوم ہے وہ میں عرض کرنا کہ اس محفل کا مفہوم کی ہے اور اس محفل پاک کا انعقاد کرن کا اللہ تعالیٰ کی طرف انعام کیا. مسجد حاضرین تو پہلی ہی یاد بات رکھنی چاہیے، مختصر جی گل ہور کر دینا، ہوں ملا شریف کا کوئی لفظ کہنا کہ کافی لمبا موضوع ہے، وہ نماز قیام کا کام ہے. بہرحال یہ جی میں آیا کریمہ پڑھی ہے نا، یہ اللہ کریم نے فرمایا کہ تل کا رسول فضلنا بعضہم علی بعض، میرے تمام اپنے محبوب نبی شان والے تھے، تمام نبی شان والے تھے، اور شانہ میں اس طرح نہیں بنائی نے جس طرح میں اپنی ذات وحدہ لا شریک بے مثل سے بے مثال ہاں. یہ میری شان کا معاملہ ہے کہ میں اپنے محبوب پیغمبر 1,24,000 یا کم بیش جتنے بھی پیش کیتے نے سارے شانہ والے بنائے نے، لیکن بعد ہمارا بعد باوجود شانہ رکھا سے شان والے بھی ایک دوسرے کی ہمسری کر سکتے طور سے ایک اس چیز کا قاعدہ کلیا ہی مک گیا کہ کوئی شکر ساتھی کہ میں انبیاء کرام دی ہمسری کر سکنا، امتی ہون دی حیثیت نال اے لفظ کہے تو اسی طرح سمجھ لے کہ میں ایمان تو خالی ہو گیا. جدو اللہ کریم محبوب انبیاء کرام نو پیدا کرنے والی ذات کہتی ہے کہ میں ہر نبی نو اپنی شان دے وچ یکساں پیدا کیتا ہے، جو ایک محبوب نبی نو شان دیتی ہے کہ میری ذات کا واسطہ ہے، میری ذات کا معاملہ ہے کہ 1,24,000 پیغمبر بنائے نے اور ہر پیغمبر نو ایک دوسرے تو علیحدہ علیحدہ شان دے کے بھیجیا ہے. اگر کوئی محبوب نبی بھی قیاس کرن تے ایک دوسرے دے نبی نال شامل یا وابستہ ہو سکدے نہیں، فرمایا تل کر رسولو فضلنا بعضہم علی بعض، فرمایا انہاں وچ شان والے بعض ہو گئے نے منہم من کلم اللہ، یعنی جڑے میرے نال ہم کلام ہوندے، حالاں اللہ کریم دی ذات تو غیب الغیب ذات، ذات کوئی کائنات دے وچ مخلوقات جو اللہ کریم دی ذات والا صفات دی جتنی اسی مہربانی اور عظمت ہے اس عظمت دی بنا تے اللہ کریم دی زیارت نہیں کوئی کر سکیا، دیکھ نہیں سکیا، نہ دیکھ سکتا ہے، اس نو تے کر کنار دیکھنا، پیدا کرتا فرشتگان نو نہیں دیکھ سکتا، فرشتہ انسانا دے سامنے ایکو واری آنا تو مڑ کے انسانا کوئی نہیں ہے، فرشتے نے ایک دفعہ انسان نو نظر آنا اور اس سے بعد انسان نہیں رہنا نہیں، جدو فرشتے نو دیکھن دے بعد انسان نہیں رہ سکتا تو فرشتے دے مالک نو کیویں دیکھن دا دعویٰ. اس واسطے
ذات والا صفات غیب الغیب ذات ہے جن کوئی مخلوق کان تو نہیں دیکھ سکتا. اگر کوئی دیکھ سکتی ہے ذات میرے اور تیرے نبی دی شان ہے کہ جس نے انہوں نے اپنی ہزار آنکھاں نال زیارت کی. سرکار جس وقت تشریف لے آئے دروشی ذرا یار پڑھے میرے گھر پتہ نہیں کچھ مارا بندہ معراج النبی صلی اللہ علیہ وسلم جو آپ کا عروج تھی جس وقت آپ تشریف لے گئے شروع کے بعد ایک بیت کار پہ ہے تو سلام پڑھ لیں گے پھر سے کبھی قسمت موقع اللہ کریم نے اگر انہاں ظاہر اکھاں نال دیکھن دی توفیق عطا فرمائی تے اس ذات نو فرمائی جو میرے اور تیرے محبوب نبی ہیں بلکہ ساری کائنات سے کل لوگوں جتنی اللہ دی مخلوق ہے خواہ زمین دے تھلے ہے خواہ زمین دے اوپر ہے خواہ ہوا چ ہے خواہ پانی چ ہے غرض کے جو کچھ مولا کائنات نے جو کچھ خالق کائنات نے پیدا فرمایا میرے اور تیرے نبی کو ساری مخلوقات دے نبی وہ ساری مخلوقات دے نبی. اس کی مثال کوئی آخے پہ کس طرح ہو سکتا ہے تو قرآن پاک اس چیز کا شاہد ہے کہ آپ کے محبوب سفیدی نبی جنہ کا نام نامی حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام کی نام نامی تھی سلیمان علیہ الصلوۃ والسلام اللہ کریم نے اپنے اس محبوب نبی نو اپنی دنیا دے وچ جتنا خطہ حکومت کا عطا فرمایا اس خطے دے وچ اللہ کریم نے اپنے اس محبوب سلیمان علیہ الصلوۃ والسلام نو پیغمبر بھی بنایا نبی بھی بنایا. نبی بھی ایسا بنایا کہ قرآن پاک اس چیز کا شاہد ہے اللہ کا کلام اس چیز نو وضاحت کرتا ہے کہ آپ تمام جو مخلوقات پیدا شدہ بنا اللہ دی جو زمین دے تھلے سی اوہدے بھی نبی جو ہوا چ پرندے اڑتے سی اوہدے بھی نبی جو پانی چ مخلوقات سی اوہدے بھی نبی جتنی خطے جنات کی مخلوق سی اوہدے بھی نبی جن فرشتگان سن انہاں دی بھی نبی کل لوگ ہم سارے اس خطے دے وچ جو مخلوقات ہے سن سب دے نبی. مگر مثال دے طور تے آکھیا تے تو کہہ دے دتا ہے اس زمین دے اندر بھی جیڑی مخلوقات سی اوہدے بھی نبیوں کس طرح ہو سکتا ہے. سرکار اس دن ارشاد فرمایا کہ جتنے میرے دوست ہونا اللہ دے شکرانے واسطے دو نفر شکرانے واسطے ادا کریے تے سارے شہروں باہر آ کے کسی کھلے جو میدان سے اللہ کریم کی بارگاہ سے سارا پڑا سر لگو ہوئیے سجدہ ریز ہو کے سبحان ربی العلا کہیں گے تاکہ اپنے رب کریم کا اس مخلوق ہونے کا ثبوت دے کے شکر ادا کریں. ساری مخلوق جس وقت نکلی تے کافی جمے وفیر ہو گیا کافی لشکر بن گیا تے ایک تین چار میل دور تو کیڑی ایک تین چار میل دور تو کیڑی ساریا کیڑیاں جو ماتحت تھی وہ شہنشاہ تھی وہ ساریا کیڑیاں نے اعلان کر دی ہے کہ کالت نملتن یا ایوہن نملت خلو مساکنکن اے کیڑیو تسی ساریا اپنی اگوٹا کے بارے جو تھی لوک جو یا ایوہن نملتن یا ایوہن نملت خلو مساکنکم لا یحسبنکم سلیمان وجنوده وهم لا یشعرون. اللہ کریم نے اس کیڑی نو زبان عطا فرمائی جس نے اس آواز نو اپنے نبی تک پہنچان دی کوشش کیتی یا نہیں کیتی لیکن اللہ دے نبی تو کہ ساری مخلوق دے نبی سر نبی ہون دی حیثیت نال تین چار میل دور تو جیڑی کیڑی آواز دے رہی ہے نہیں کیڑیو رڈا چ بھر جاؤ سلیمان علیہ السلام دا لشکر آ گیا جے اس کو لنگ گیا تو اگر رہنا کک نہیں تو پتا بھی نہیں لگا کئی ایران پہ کر دیا کالت نملا تمیا ایو ہم نملو ساریا رک جاؤ نہیں تو
ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਿਆ ਤੁਹਾਡਾ ਰਿਸ਼ਤਾ ਨਾ ਬੂਲ ਹੋ ਜਾਣਾ। ਜਿਸ ਵਕਤ ਉਹ ਆਵਾਜ਼ ਕੀੜੀ ਨੇ ਕੱਢੀ, ਆਪਣੇ ਈਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਕੋਈ ਮਖਲੂਕ ਤੋਂ ਹੈ ਜਿਸਨੇ ਦਾਵਾ ਕੀਤਾ ਨੇ ਕੀੜੀਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣਨਾ? ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸਭ ਕੁਝ ਸੁਣਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਕਿਸੇ ਨੇ, ਸਾਰੇ ਨੇ ਸੁਣਿਆ ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਨੇ ਕਿਸੇ ਵਾਸਤੇ ਇਲਾਨ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ। ਅਗਰ ਫਰਮਾਇਆ ਤਾਂ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦੀ ਸਲਾਮ ਦੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਇਲਾਨ ਫਰਮਾਇਆ ਕਿ ਇਹ ਮੇਰਾ ਉਹ ਨਬੀ ਹੈ ਜਿਹਨੂੰ ਕੁੱਲੋਂ ਹਮ ਸਾਰੇ ਕਿਸੇ ਦੀ ਨਬੂਵਤ ਦੀ ਤੇ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹੀ ਦਿੱਤੀ। ਤੇ ਜਿਸ ਵਕਤ ਕੀੜੀ ਦਾ ਆਵਾਜ਼ ਸੁਣਿਆ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਫਤਾ ਬਸਾ ਮਾਦਾ ਹੈ ਕੰਮ ਯਾਰ ਤਕਰੀਰਾਂ ਤੇ ਅਸੀਂ ਸੁਣਨੀ ਆ ਤੇ ਨਾ ਸ਼ਰੀਫ ਇੱਕ ਅਜੇ ਸੁਣਨੀ ਹੈ ਤੇ ਬਾਕੀ ਅਸੀਂ ਸੁਣਨੀ ਆ। ਜੇ ਕੱਲ ਪਏ ਹੋ ਤੇ ਕੰਮ ਕਾਰ ਵਾਲੇ ਬੰਦੇ ਦੇ ਪਏ ਕਲਾਮ ਇੱਕ ਤੇ ਮੈਂ ਇਹ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੀ ਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਸਾਡੇ ਨਬੀ ਨੂੰ ਤਮਾਮ ਮਖਲੂਕਾਤ ਦਾ ਨਬੀ ਬਣਾਇਆ। ਮਿਸਾਲ ਇਹ ਹੈ ਕਿ ਆਪ ਦੇ ਇੱਕ ਸਫੈਦੀ ਨਬੀ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਤੇ ਉਹ ਵਾਕਿਆ ਆਇਦ ਕਰਕੇ ਸਾਡੇ ਈਮਾਨ ਨੂੰ ਮਜ਼ਬੂਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਕਿ ਇਹ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਦੇ ਉਮਤੀ ਯਾਦ ਰੱਖਿਓ ਕਿ ਸਫੈਦੀ ਨਬੀ ਦੀ ਮੈਂ ਇਹ ਸ਼ਾਨ ਬਣਾ ਸਕਦਾ ਕਿ ਜਿਹੜੇ ਸਰਕਾਰ ਸ਼ਾਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਉਹਦੀ ਕਿੱਡੀ ਸ਼ਾਨ ਅਗਰ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਨ, ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ, ਉਹਨਾਂ ਦਾ ਪਿਆਰ ਦਿਲ ਚ ਜਾਗਦੀ ਹੋ ਗਿਆ ਤੇ ਫਿਰ ਸਾਰੇ ਰਸਤੇ ਜਿਹੜੇ ਨੇ ਖੁਦ ਬਖੁਦ ਖੁੱਲ ਜਾਂਦੇ ਨੇ ਔਰ ਕੁਛ ਨਾ ਕੁਛ ਆਗਾਹੀ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਦਾ ਸਦਕਾ ਉਸ ਤੇ ਕਰਮ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆ ਉਸ ਦੇ ਰਸਤੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੋਲ ਦਿੰਦੇ, ਅੱਲਾਹ ਨਹੀਂ ਖੋਲਦਾ। ਇਹ ਸਾਬਤ ਹੋ ਗਿਆ ਕਿ ਅਗਰ ਸਫੈਦੀ ਨਦੀ ਨੂੰ ਕੁੱਲੋ ਹੁਣ ਜਿੰਨਾ ਖਿੱਤਾ ਦਿੱਤਾ ਸੀ, ਜਿੰਨਾ ਉਹ ਮੁਲਕ ਦਿੱਤਾ ਸੀ, ਉਸ ਦੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹੀ ਕੁੱਲੋ ਯਾਨੀ ਜ਼ਮੀਨ ਦੀ ਕੀੜੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣ ਲਈ ਤੇ ਅਭੀ ਉੱਚੀ ਉੱਚੀ ਹੱਥ ਤੇ ਸਰਕਾਰ ਦੇ ਗੁਲਾਮ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਸਰਕਾਰ ਸਾਨੂੰ ਇਰਾਦ ਤੇ ਦੱਸੋ, ਤੁਸੀਂ ਤੇ ਕਦੇ ਮੁਸਕਰਾਉਣ ਤੋਂ ਬਗੈਰ ਕੋਈ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ ਆਖਿਆ, ਜਰਾ ਕੋਈ ਉੱਚੀ ਕਹਿਤਾ ਮਾਰ ਕੇ ਹੱਸੇ ਤੇ ਤੁਸੀਂ ਉਸ ਤੋਂ ਨਫ਼ਰਤ ਕਰਦੇ ਹੋ, ਉਹਨੂੰ ਗੁੱਸੇ ਹੋਣਾ ਕਰਨ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੇ ਹੋ ਤੇ ਅੱਜ ਤੁਸੀਂ ਖਿੱਲੀ ਪਾ ਕੇ ਹੱਸਦੇ ਤੋਂ ਗੱਲ ਕੀ ਆ? ਆਪ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਉਹ ਚਾਰ ਮੀਲ ਦੂਰ ਤੋਂ ਇੱਕ ਕੀੜੀ ਉਹਨੂੰ ਭੁਲਟ ਪੈ ਗਿਆ, ਉਹ ਅਸੀਂ ਤੇ ਨਫ਼ਲ ਪਾ ਨੁੱਕਿਆ ਤੇ ਉਹ ਸਮਝਿਆ ਵੀ ਇਹ ਕੁਝ ਨੰਗਰਾਂ ਤੇ ਸਾਡਾ ਘੱਟ ਨਹੀਂ ਰਹਿਣਾ, ਉਹ ਦਵਾਈ ਪਾ ਕੇ ਸਾਰੀਆਂ ਕੀੜੀਆਂ ਨੂੰ ਅੰਦਰ ਲੈ ਗਈ। ਸਾਡੇ ਅੰਦਰ ਜੋ ਮਖਲੂਕਾਤ ਨੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਕਰੀਮ ਨੇ ਉਹਨਾਂ ਮਹਬੂਬ ਅੰਬੀਆ ਕਿਰਾਮ ਤੇ ਸ਼ਾਨਾ ਵਜ਼ਾਤ ਫਰਮਾਈਆਂ ਨੇ, ਕੀੜੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਕੋਈ ਨਹੀਂ ਸੁਣਦਾ, ਹੱਸਾ ਕਿ ਕਿਸੇ ਦੇ ਕੰਨ ਬਿਨਾਂ ਵੜੇ ਤੋਂ ਗੜਗੜ ਨਾ ਕਰੇ, ਉਹ ਨਹੀਂ ਸੁਣ ਸਕਦਾ। ਇਹਨਾਂ ਆਵਾਜ਼ ਕੀੜੀ ਦੀ ਅੱਜ ਤੱਕ ਨਾ ਸੁਣੀ, ਨਾ ਦੁਬਾਰ ਸੁਣ ਸਕਦਾ, ਲੇਕਿਨ ਇਹ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਮਹਬੂਬ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ ਕਿ ਕਿਉਂਕਿ ਹਕੂਮਤ ਮਿਲੀ ਹੈ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਸੱਪ ਵੀ ਆ ਗਏ, ਠੂਏ ਵੀ ਆ ਗਏ, ਹਰ ਚੀਜ਼ ਆ ਗਈ, ਜੋ ਚੀਜ਼ ਮਖਲੂਕਾਤ ਸਭ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਨਬੀ ਦੀ ਉਮਤੀ ਹੈ। ਉਸਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਆਖਿਆ ਕਿ ਹਵਾ ਜਿਹੜੇ ਪਰਿੰਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਆਪਦੀ ਉਮਤ ਬਣੇ, ਉਹ ਵੀ ਆਪਦੇ ਤਾਬਿਆ ਨੇ, ਇੱਕ ਦਿਨ ਸ਼ਿਕਾਰ ਨਿਕਲੇ। ਇਹਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਬੜਾ ਅੱਛਾ ਵਾਕਿਆ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਅਗਾਹੀ ਕਰਨੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਮਕਸਦ ਹੈ ਦੱਸਣ ਦਾ ਯਾਰ, ਉਹ ਫਿਰ ਬਾਅਦ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਂਗੇ ਮਿਲਾ ਸ਼ਰੀਫ ਕੀ ਹੁੰਦਾ ਜੀ।